مراد کي ڀروسو ڏيارڻو ئي پوندئي. تون هاڻي هيئن ڪر، مراد جي طرف نڪري وڃ ۽ هن کان تون اها ڄاڻ حاصل ڪر ته هن رهزن وارن جي ڀاء مٺڻ کي ڪٿي قيد ڪيو آهي. انسان ڀلي ڪيڏو به عقلمند ۽ داناء ڇو نه هجي، پر اهو جيڪو عشق آ نه، اهو ان جي مت کسي وٺندو آ. اهو منصور به ان ڪونج جي محبت ۾ انڌو ٿي ويو آ ۽ اهو به نٿو سوچي ته هوء هاڻي اسان جي گهر جي عزت بڻجي چڪي آ. شڪر ڪر طوطا شڪر ڪر جو اڃا منهنجا هٿ توهان جي ڳچي ۾ پيا آهن. ڇو جو مون وٽ پڪا ثبوت نه آهن. پر جنهن ڏينهن به مون کي پڪا ثبوت هٿ اچي ويا نه ته طوطا اها ڳچي توهان جي ڌڙ کان ڌار ڪري ڇڏيندس. هيء زندگي ته مون لاء عذاب بڻجي وئي آ امان. مان هتان ڀڄي نڪرندس. جي اگر منزل تي پڄي ويس نه ته زندگي گذاريندس. جي اگر مان مري ويس ته پوء ڪنهن تي به ميار ناهي. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.